السلام علیکم دوستو، میں رانا محمود، تساں ݙیہدے پیو میݙا یوٹیوب چینل جھوک ولاگز۔ دوستو، سویرے سویرے the time ہے، سردی the time ہے، یقین منو جو سردیاں آ چکن تے سردیاں نے جیڑھا نا بے حال کر ݙتے۔ سویرے سویرے نماز پڑھݨ دے بعد میں تہاکوں وزٹ کرواوݨ ویندا پیاں اپݨے گاؤں دا، واڑ والی سائیڈ تے، جتھاں کپاہ تھئی کھڑی ہے، ٹھیک ہے نا۔ کپاہ کیویں اجڑی کھڑی ہے، تہاکوں او ݙکھلیساں بھلی کیا سڑ ڳئی ہے بالکل۔ لوکیں ہک ہک اویا چݨوائے، اوندے بعد ولا ݙوجھے اوئے دا شکل ہی نی ݙٹھی۔ میݙے بیک گراؤنڈ سائیڈ تے ݙیہدے پئے ہوسو کہ کپاہ جیڑھا نا پورے طور دے اتے سڑ چکی ہے تے کوئی حال نہیں رہیا کپاہ the. Rate تے چنڳے تھئن، ریٹ ماشاءاللہ بہوں چنڳے ہن، لیکن کپاہ جیڑھی ہے نا، او صرف ہک اویا چݨوائے نے۔ ہک اوئے دے بعد ݙیہدے پیو، اے ݙیکھو، اے ہک اوئے دے بعد کپاہ ولا اونویں دی اونویں رہ ڳئی ہے۔ جی دوستو، کپاہ دے ریٹ میں مطلب جݙاں چنڳے ہوون تے اوں ویلے کپاہ صحیح نہیں تھیندی، اے قدرتی نظام ہی وے۔ اگر کپاہ مطلب صحیح تھیوے تے پچھے ریٹ چنڳے نہیں تھیندے، اے وی قدرتی نظام ہی وے بھراوو۔ تے سویرے سویرے نال سیت لڳدا کھڑے زور دا بھراوو، ݙیہدے پیو تساں، اے کپاہ دا حال ہی وے۔ اے تہاکوں میں ݙکھا سڳدا ایں سائیڈ نوں، اے ݙیکھو۔ مطلب واڑ ݙیکھو ہن کائنا، صرف اے ݙیکھو، اے کپاہ دا حال ہی وے۔ اے ݙیکھو۔ کشا ہے، تھئی کھڑی ہے کشا۔ اڳوں ڄل کے تہاکوں ݙکھلیندوں، جیڑھی سڑی کھڑی ہے ساری، بالکل سڑ چکی ہے اصلوں، فصلاں شصلاں نہیں تھیاں۔ لوکیں اکثریت ایں سائیڈ تے ݙیکھو، تہاکوں میں ݙکھال سڳدا۔ کٹ شٹ تے اتھاں کنے ہل شا وہائے نے، ہل وہی کن، ٹھیک ہے نا؟ او مسئلہ کیا تھیندے بھراوو، سپرے جو مارو نا، او ہک سائیڈ تے ہݨ ایں واڑ کوں سپرے ماری نے، او ولا جیڑھا مکھیاں ہن، سفید مکھیاں جیڑھیاں ہن، او ولا کیا کریندن، ہک سائیڈ تے سپرے جو مریندو، او ݙوجھی سائیڈ تے ولا ݙوجھے واڑ تے ول ٻہندن۔ او سمجھدار تھی ڳئن نا، مکھیاں وی سمجھدار تھی ڳئن بھراوو۔ ہک سائیڈ تے سپرے مارو، او ولا ݙوجھی سائیڈ تے ونڄن پیاں۔ اچھا، ݙوجھی سائیڈ تے ولا سپرے مارو، ولا ݙوجھی سائیڈ تے ونڄن پیاں۔ جیڑھے ویلے اثر ختم تھی ویندے سپرے دا، تے بعد وچ او ولا ایݙے ول آندیاں۔ تے ماشاءاللہ مکھیاں وی سمجھدار ہن نا، ٹھیک ہے نا؟ کیوں جو سمجھدار ہی ہن، اللہ تعالیٰ انہاں کوں بھیڄے، آخر انہاں کوں تے روزی ݙیوݨی ہے اللہ تعالیٰ، ٹھیک ہے نا؟ ولا ساݙے جیڑھے مسلمان طبقہ ہن، جیڑھے کسان طبقہ ہن، ماشاءاللہ او کڈھیندے نہیں وچوں، زکوٰۃ کرݨی پوندی ہے، لیکن زکوٰۃ جیڑھا نا انہیں واسطے جیڑھا نا عذاب بݨ ویندے، ہیں ڳالھوں اللہ تعالیٰ اے عذاب بھیڄ چھوڑیندے۔ تے ݙیہدے پئے ہوسو بھراوو، اے ݙیکھو، اے تہاکوں میں ݙکھاواں، نزدیک تھی کے تہاکوں ݙکھاواں، اے ݙیکھو۔ اے ݙیکھو، ایہو حال سارا ہی وے، ٹوٹل۔ ایہو حال۔ ٹھیک ہے نا؟ اے ݙیکھو۔ ایہو حال ہی وے سارے واڑ دا۔ اے ستیاناس تھی والا تھئے وے۔ اڳوں ڄل کے تہاکوں ݙکھلیندا، وزٹ کرویندا جو کیا اڳلا واڑ جیڑھا ہے نا، اوندا کیا حال ہے۔ ٹھیک ہے، لوکیں ادھا لوک برباد تھی چکے ہن۔ کیویں برباد تھی چکے ہن جو واڑ سڑ چکے، لوکیں دا خرچہ پورا نہیں نکلیا۔ جیڑھا خرچہ واڑ تے کیتی کھڑے ہن، او یقین منو 1 روپیہ وی کائنی نکلیا۔ ٹھیک ہے نا؟ تے حکومت گورنمنٹ کنے اپیل کیا ہے، او ریٹ تے صحیح ہن، او ہݨ اے تاں نہیں کر سڳدی ٻیلی جیڑھا نا، او ریٹ ودھاوے، ریٹ تے اونویں صحیح ہن۔ ٹھیک ہے نا؟ اے میں آیا کھڑا دوستو، اے ݙیکھو، اے پل ہے ساݙی نکڑی جئی کسی ہے، کسی دے اتے آیا کھڑا۔ تے اے ݙیکھو سائیں، اے چارہ سدھا ویندے اڳلی سائیڈ تے، سارے واڑ ہن، لیکن واڑیں دا ناں ہے، ناں نہیں رہیا واڑیں دا، مطلب کوئی حال نہیں رہیا کوئی چیز دا۔ اے صرف واڑ جیویں آکھیا ویندے، بس اوویں واڑ ہن، تے واڑیں دا کوئی حال نہیں رہیا۔ تے جی دوستو، ݙیکھ سڳدے ہو تساں کہ کیا حال ہن، کیا حالات ہن۔ تے اے ساݙا سرائیکی وسیب ہے، طبقہ ہک اے واڑ نہ یا ہک پچھلا واڑ نہ، سارے دا سارا ایویں تھئے وے ٹوٹل، ٹھیک ہے نا؟ اے ٹوٹل جتنے وی واڑ ہن، اے سارے ایویں تھئے وے ٹوٹل۔ اے ݙیکھو، کتھائیں آخر رہن تھیا کائنی، سارے جہیں بچ ڳئن، چنڈاں بچ ڳئن۔ اگر کہیں دا بیج چنڳا ہا، چنڳا بیج والے، انہیں رہے تے انہیں دا سفید مکھی کھا چکی ہے، سارے کالی تھی ڳئے، تے نہ کوئی گھوگھڑے تھئن، نہ کوئی انہیں دے تے پیداوار تھئی ہے، پیداوار تھئی وی ہے تے ساری سفید مکھی کھا ڳئی ہے تے سارا کیڑا کھا ڳئے۔ جی دوستو، سویرے سویرے the time ہے، نماز پڑھݨ دے بعد جیڑھا نا میں اتھائیں تہاکوں وزٹ کرواوݨ ٹر پیا۔ میں کہے دوستاں کوں ڄل کے وزٹ کرواں، سیت میکوں ایویں لڳا کھڑے تہاکوں پرنیال ݙکھݨا، جیڑھا پرنیال دوستو تھیا کھڑے۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اے پرنیال ہی وے۔ اے پرنیال، مطلب سردیاں آ ڳئن بھراوو، سردیاں آ ڳئن، سردیاں دا کوئی حال نہیں رہیا۔ تے بہرحال اے ݙیکھ سڳدے ہو تساں، سویرے سویرے the time ہے، سردی میکوں بے ہوش کیتی کھڑی ہے، ہیں ڳالھوں میں پٹکا ٻدھی وداں، ٹھیک ہے نا، تو ٻیلی سردی کنے میں بچ سڳاں۔ اچھا دوستو، ڳالھ تھیندی پئی ہے واڑ دی، واڑ بالکل تباہ تھی چکے ہن۔ تباہ کیویں تھی چکے ہن جو مکھی ککھ نہیں رکھیا، اور انہیں جیڑھے کسان ہن، انہیں ولا کہیں دا ککھ نہیں رکھیا۔ انہیں کیا کیتے؟ انہیں جنہیں جنہیں دے پیسے ݙیوݨے ہن کھاد سپریاں والیں دے، تے ماشاءاللہ او منگݨ جو اندن ولا گھروں نکلݨا نہ، ٹھیک ہے نا؟ او شودے کیویں نکلن دا؟ انہیں کنے کشا ہووے تے او ٻاہر نکلن، بے عزتا تے نہیں تھیوݨا۔ لازمی ڳالھ ہے، ہݨ جیڑھا گھنݨ اندے پیسے، او تے بے عزتی کریندے۔ بے عزتی کریندے نا بھراوو، اے تاں تہاکوں پتہ ہے، ہݨ تساں ݙیکھݨ والے تہاکوں پتہ ہے پیا بھئی۔ ہݨ جیڑھا گھنݨ اندے پیسے، او چھڑیندے دا، بے عزتی تے کر کے ویسی ہیں ڳالھوں۔ جیڑھا نا سارے بھرا ماشاءاللہ ولا نہیں نکلدے ٻاہر۔ ٻاہر دا انہاں دا حق بݨدے، نہ نکلݨ حق بݨدے، لیکن کیا کرن، پیسے انہیں وی گھنݨے، او وی ٻچڑ وال ہن، اندے جو ہن آخر کت واسطے اندن، ٻچڑ وال ہن، آخر پیسے انہیں گھنݨے ہن، انہیں دا حق بݨدے، لازمی ڳالھ ہے دا۔ تے باقی بھراوو، اللہ دے وارو خیر، انشاءاللہ میں تہاکوں، میݙے پچھلی ویڈیو وی ہن، انہیں کوں وزٹ لازمی کراہے، انشاءاللہ تعالیٰ اچھی اچھی ویڈیو میں تہاکوں ݙیندا رہ ویساں اڳوں تے۔ تے یار میݙی ایں ہیلپ کرو جو میݙے چینل کوں سبسکرائب بھی لازمی کرو، ݙٹھا فل کرو، ٹھیک ہے نا؟ میں محنت کریندا پیاں، محنت والے بندے کوں اللہ تعالیٰ وی اجر ݙیندے۔ اوندے نال نال جیڑھا نا تساں بھراویں دی وی کوشش ہوسی کہ تساں ہی میݙے چینل کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن دا بٹن لازمی دبیسو، کیونکہ میݙی آئندہ آوݨ والی جیڑھا وی ویڈیو دا نوٹیفکیشن ہوسی تہاݙے کنے پہلے پڄسی، ٹھیک ہے نا؟ سرائیکی بھرا، اردو، جیڑھے مہاجر ہن، جیڑھے پشتون ہن، اچھا جیڑھے سندھی ہن، ہر قوم دے جیڑھے ہن، ٹھیک ہے نا، ݙیکھݨ والے، انہیں کوں میݙا سلام تھی ڳیا۔ تے انہیں کوں میݙی ریکویسٹ ہے کہ میݙے چینل کوں سبسکرائب کریسن۔ تے آئندہ جیڑھا ہے نا، میں جیڑھے اچھے اچھے ولاگ ݙیساں، اچھی اچھی ویڈیو ݙیساں۔ تے ایں ویڈیو دے نال کریندے پیوں اللہ ٻیلی۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو جیڑھا ہے نا، میں ݙو ویڈیو روزانہ اپلوڈ کریندا رہنداں، ٹھیک ہے؟ میݙے اے ویڈیو ݙٹھا کرو، میݙے ویڈیو اے دلچسپ ہوندن، میݙے ایویں چٻلیاں والیاں نہیں ہوندیاں، چٻلیاں نہیں مریندا۔ کم دیاں ویڈیو ہوندن، انفارمیٹو ویڈیو ہوندن، میݙے ویڈیو پہلے وی کھڑے ہن، ݙیکھ گھنو۔ تے او وی ٻہوں ہی کم دا ویڈیو ہن، ٹھیک ہے نا؟ تے باقی رہ ڳئی ڳالھ دوستو، انشاءاللہ میں تہاکوں اپݨی وستی دا ہی وزٹ کرویساں۔ تے اللہ دے وارو خیر، نعرہ مریندے پیوں دا اللہ ٻیلی۔